وش اتکے دزگوہاراں۔ انچو شما منی کوہنیں ویڈیو چارت عاشق ارسے، آئی توکا ما شمارا کانٹک سوج داتگا۔ نوں ای دومی پارٹ 2 ءِ توکا ما شمارا تناب و بکالی و تنابے و دگہ سیاہ اسپیت و مزید دگہ کمو لستیں چیز سوج دیاں۔ دیریں من کوشش کتا کہ من دوچگری ءِ گوما گپ و تران بکناں، ہمے بارہ ءَ ویڈیو بہ بنائیناں و شمارا کمو سرپدی بدیاں۔ باز دزگوار ہستیں آ چاری کہ بلوچی دوچ چون دوچگ بی و باز دزگوار انچیں ہستیں آئی ءَ بلکیں دوچگ ءِ شوق است، انچو بزاناں کہ دوچ کجام طریقہ ءَ دوچگ بی۔ دیریں من کوشش کتا، دوچگری ءِ گوں من گپ و تران کتا۔ ما گوشتا من دزگوہار گوشگاں کہ مارا دوچ سوج دے۔ ہمے بارہ ءَ نوں ہمے ما ویڈیو شر کتا۔ انچو شما چارگا ئے، اے تناب ءِ اسٹارٹنگ ایں، بکالی دوچگ بی، پدا تناب ادا چہ اسٹارٹ بی۔ انو زیادہ تر ٹپا جناں، دوچاں، دوچاں گوشاں کہ ٹپا جنے تئی دوچ شتر گیشی، دوچے بغیر نسبتاً دست ءِ سرا۔ ادا چہ تناب اسٹارٹ بی تا کہ بکالی کہ ہمدا لاسٹ کمپلیٹ بی، آ کہ اول سرا کانٹک ءِ سرا دوچنتے، ایشی ءَ گوشاں بکالی۔ اول سرا بکالی دوچاں سے اسٹیپا، سے اسٹیپا بکالی کمپلیٹ بی، پدا گراں تنابا شروع کناں تا کہ بکالی لاسٹا تناب پدا ہمودا چہ کمپلیٹ بی۔ بلوچی گد کہ دوچگ باں کلر ششاں۔ گرین گوشاں، آئی ءَ گوشاں شونز بلوچی ءَ۔ پدا ریڈ بی، ریڈ ءَ گوشاں زرد۔ پدا کمو ڈارک بلو بی، ڈارک بلو ءَ گوشاں سبز۔ پدا وائٹ بی، اسپیت۔ پدا بلیک بی، گوشاں سیاہ۔ او براؤن ءَ گوشاں ناسی یا پھر سہر۔ ہمے ششیں کلر ءِ سرا گد ہرچ دوچے بکنے، اے ششیں کلر لازمی ایں۔ اور مین کلر ہمیشیں کہ تو دوچ ءَ ساری بیسک ءَ دوچے۔ پرز کاں ایشیں کہ عاشق ارسے کانٹکیں، او ذہنتی اتوکے بنکیں سوٹ کہ زردوچ بی، نوں پدا باقی کہ دوچے ہرچی پدا باں، آ پدا زردا باں۔ پدا سبرا کلر چینج بوان باں، بیسک ءِ کہ کلر انت، آ کہ زردیں، پدا سوٹ ءِ ہما حسابا زرد باں۔ اگاں پرز کن انو اے زرد ءِ ریڈ ءِ بدلا براؤن بوتیں نا سہرے گوشاں۔ آ پدا سہر بوتگا۔ انچو کہ نوں اے زردیں پدا گڑا سبرے پدا کانٹک زہ چیز پدا زرد باں۔ ادا چہ پدا ما پدا شونزا علاوہ پدا باقی کلر حساب کنگ باں، پدا لاسٹا پدا ادا شونزے تنابے کپی۔ زرد، سبز، اسپیت، سبرا کہ لاسٹ انت، پدا اودا اسپیت بی، سیاہ بی، سر بی، پدا ادا لاسٹا شونزے تنابے دوچگ بی۔ پدا ایشی ءِ آخری ءَ اے نالے سمجھو یک شاکے، عاشق ارسے نالے چار شاکاں ٹکے۔ اے اولی شاک انت، آ پدا سئیں، پدا شما انچوشے بچارے، یا کسے کہ دوچگ ءِ شوق استیں، گڑا پدا آ سئینانی سرگ انچو ہمے حسابا کمپلیٹ کنے۔ انچو حساب مرچی کہ کانٹک ءِ سرگیں، ہمے کانٹک ءِ سرگ حساب باں، پدا ہمودا تناب دوچگ بی۔ پدا اے کانٹک ءِ سرگ حساب باں، پدا لاسٹا ادا پدا دگہ شونزیں کلرے کپی۔ شونزا چی بعد پدا زردے دوچاں شمارا ما پیش داراں۔ پدا ہمے حسابا انچو دوچگ باں۔ دیریں کوشش کتا کہ شمارا ما کمو دوچی ویڈیو بہ بنائیناں پیش بداراں۔ باز دزگوہاراں گوشتاں، انچو کہ ساری بھی ہم دزگوہارے کمنٹ کتگا گوشتگا کہ دوتک گلے مارا دوچی بھی ہم دوچگ طریقہ کمو پیش دار۔ کوشش کناں انشاءاللہ کہ دست کپت گڑا شمارا سوج دیاں۔ تناب دو طریقہ دوچگ بی، یکے کہتیں کہ دیمے سائیڈا چے، یکے کہتیں پشتے سائیڈا۔ اے پشتے سائیڈ تناب طریقہ ایں۔ ہرچی کہ کانٹکاں، کانٹکانی توکا پدا یک براؤن کلر ءِ پلس جنگ بی، جمائی گوشنتی، اور پدا یک گرین کلر ءِ، دو کلر ءِ سرا دوچگ بی۔ جیسے کہ اے تو ما کانٹک ءِ توکا جنگایاں شونزین ءِ سرا، ایشاں گوشن جلک و پرک۔ پدا اے کہ زہ دوتکا اے چاریں شاکانی توکا چار بہارک مان بی، اولی توکا شونزیں کلرے مان بی، پدا ایشی توکا زردیں پر مان نہ بی، پدا سبز مان بی، آ سائیڈ ءِ توکا سبز مان بی، پدا آئی توکا اسپیت مان بی، پدا چارمی توکا سیاہ مان بی، انچو کلرانی سرا حساب کنگ باں، مان کنگ باں۔ جیسے کہ شما ایشی چارگا اے اولی ایشی توکا ما شونزیں دوچگا ہاں۔ باز مردم اشانی توکا پدا جالاری بنک مان کن۔ انچو کہ جالارے توکا کہ بیسکا کسانی بنکے اسٹارٹ بی، جیسے کہ کانٹوکے نال توکا کانٹوکیں، جالار نال توکا جالارے بنکے کننتے۔ پدا باز مردم گوشی ٹٹک۔ باز مردم اشانی توکا گری دوچ گرگری جالاری بنک مان کن، پدا باز دوچ گرگری اشانی توکا بہارک مان کن۔ ہر کس کہ وتی پسند حسابا پدا ہما حسابا مان کن۔ پدا ایشی توکا زردے پدا پر بی۔ اے دوچگرا نوں پر کنگا نہ ایں، بلے ایشی توکا زردے پر مان بی۔ اگہ تو پدا آ شاک توکا کہ دوچگ بیتیں سبزے، پدا سبزے توکا اسپیتیں پر مان بی۔ ہمی طریقہ دوچگ بی۔ ایشی نوں اسٹارٹ بوگا ایں زردیں تناب۔ شونزا چے بعد زردیں تناب اسٹارٹ بی۔ اے بکالی طریقہ انتیں۔ کانٹوکے سرا بی، پدا کمو چکے ساچے بعد کمو مزن بی، سک کسان تو شکی نبی، کسانی نبی۔ پدا توکا بجنی، پدا درو کیتیں، پدا شونزے گما ٹچ بی گوں بالکل۔ سبر ہمدا تابی ہستیں شونزے۔ ہمیں تاب زورگ بی، پدا ٹچ بی گوں۔ کم کمو بند گدے اوتاک مان بی۔ اگہ تو توچنا وتی دور جنے، گڑا تئی دوچ پدا ڈال بی، گد گندگ بی۔ انچو کمو گدے اوتاک زورگ بی کہ پدا چیرگا گد تنابے تہا چی گندگ مہ بی۔ بچار دزگواراں اے ویڈیو اگہ شما دوست بی، لائک بکنے و کمنٹانی توکا ضرور وتی گپ و ترانا بجنے کہ شمارا چون دوست بوتا ویڈیو۔ انشاءاللہ ما کوشش کناں مزید بھی انچیں دگہ ویڈیو بنائیناں شمارا پیش داراں۔ بچارے انچو کہ ساری پارٹ 1 بوتا، آئی توکا عاشق ارس شمارا کانٹوک سوج دیگ بوتا۔ ایشی توکا نوں باقی مزید کمو شمارا گیشتر چیز سوج دیگ بی۔ انچو کہ بکالی ختم بی، انچو کانٹوک بھی ہم ختم بی گوں۔ ہمے حسابا دوچگ بی۔ دزگواراں شما چاریت کہ ریڈ کلر، زرد کلر ءَ چہ بعد سبز دوچگ بوتا، سبز ءَ چہ بعد اسپیت دوچگ بوتا، اسپیت ءَ چہ بعد سیاہ دوچگ بوتا و سیاہ ءَ چہ بعد لاسٹ ءَ سریں دوچگ بی۔ سر کہ دوچگ بی، اے ششیں کلر کمپلیٹ باں۔ پدا ہرچی کہ جگہ بچی، پدا واپس ہما کہ اول سر کلر بوتا، اسٹارٹ بوتا، پدا واپس اسٹارٹ، ہما کلر سر اسٹارٹ بی۔ پدا ہرچی کہ انچو کہ شما چارگا ایشی توکا کانٹوک ءِ درمیان ءَ یک گرین کلر ءِ شونزیں جامہ جنگ بوتا، یک پدا ناسیں جامہ جنگ بوتا۔ پدا ایشانی سبرا اسپیتے لگی، شمارا دوچانی پیش دارم بیام۔ انچو لاسٹ ءَ شما ضرور بچارے کہ اے تنابا چونیا ختم کن۔ تناب کہ ختم بی، پدا شونزے لاسٹ ءِ درمیان ءَ توکا ہم جنگ بی۔ ادا بجنی، پدا تئی تناب توکا مکمل اوشتی۔ پدا ادا چے، پدا واپس بھی ہم جنگ بی۔ اے حسابا تناب گیشتر جلوہ تر داں۔ پدا یکے کہ آ سیڈے کانٹوکے انچ کسانی بنکی آئی توکا شونزے جمع جنگ بو، پدا ایشی توکا ناسی بی۔ درسیں کانٹوک ہمے حسابا پدا دوچگ باں سبرے۔ دزگواراں گورے سرا بچارے، پدا ایشانی سبرا اسپیتیں ترکل جنگ بی۔ ہرچی کہ درمیان استیں گندے چاریں حصہ عاشق ارسے شاکانی، پدا اشانی کہ ہرچی چیرگاں، پدا اے حسابا تنابے اسٹارٹ بوگے اولی اسٹیپے کانٹوکے سوری ہمے حسابا دوچگ باں۔ باز ایزی آں، گران نیاں۔ ایشی چیرگا راہ دیگ بی۔ ہمے کہ بکالی دوتکگاں، پدا اشانی سبرا ہمے حسابا پدا اسپیتیں کسانیں تابے سرا انچیں دوچگ بی کہ اشی ءَ چہ پہ تنابے جلوہ مزید گیشتر بی۔ اگاں تناب سادہ ایں تناب بہ باں، اکا جلوہ نہ دیاں کہ اسپیتیں پدا بندیکے سرا کہ چو دوچنتی، پدا گڑا جلوہ گیشتر بی۔ ہمے کہ کانٹوکے درمیان ءَ کہ ہمے ما جمع جتگاں، سر و شونزیں تابے سرا اشان بھی ہمے انچیں اسپیتیں ترکل لگی۔ اسپیت ءَ یل دیاں، باقی درسیں کلرانی سرا ہمے حسابا دوچگ بی۔ اے یک حصہ ما پورا کنائینتا، نوں آ باقی حصہ پورا کنگ شمئے ذمہ ایں۔ مطلب ہمے حسابا دوچگ باں۔ آ باقی بھی آ سیاہیں ایریا ءِ شاک ہمے طریقہ دوچگ باں، چونکہ اے دوتکا۔ پدا ہمدا کہ کانٹوکے کسانی بنکی جتا، پدا ایشی توکا بھی ہم لگی گوں۔ باز مردم بلکہ ایشاں نہ جن، بلے باز دوچگر گوشی ما دوچانی کہ دوچ پدا اے حسابا گیشتر جلوہ داں۔ اسپیتیں ترکلی لگی جلوہ داں۔ پہ تناب کانٹوکے توکا یک ترکلی لگی۔ پدا گڑا باقی پدا ہرچی کہ ایریا باں ہمے لگا۔ پدا اے کہ ہرچی اسپیتیں کانٹوکے سرگے وڑیں دوتکا، پدا ایشانی سبرا سیاہیں جمائی لگی۔ سیاہیں تابے سرا پدا اے وڑ دوچنتی۔ ایشیا چہ پدا گیشتر جلوہ تر داں۔ تنا سادہ اسپیت جلوہ نہ داں۔ سیاہ سرا، سیاہیں تاب بندیکے سرا دوچنتی، گڑا جلوہ داں۔ اے کہ زہے توکا درمیانا کہ اے فاصلہ بچتا، پدا ایشی توکا سیاہیں بندیک دوچگ بی، ایر کنگ بی، پدا اے سیاہ و اسپیت واسطہ اے حساب کنگ بی۔ اے حسابا بندیکا ایر کناں، پدا ایشی سبرا سیاہ و اسپیت دوچگ بی۔ باز مردم تابا دو تلکاں دوچی، باز پہ دوچگر گرگی تابا یک تلکاں دوچی۔ انچو کہ دوچگا ایں۔ بزانے بلوچی دوچ چون دوچگ بیت، چون طریقہ۔ کم سے کم شما سرپدی رسی۔ دو اسٹیپا چاریں سیڈاں دوچنت، چاریں کونہ برنت جننت، پدا ختم کناں۔ پدا اے کانٹوکے مزنیں بنکی، ایشی درمیانا 4 انچ لگتا۔ دو شونزیں تابے سرا جنگ بی، دو سہریں تابے سرا۔ اے کانٹوکے مزنیں بنکی۔ ایشی ءَ چہ انگا یک بنکے استیں، آ گل دوچ ءِ توکا استعمال بی، ہما کہ بلائیں گلے ٹکا دوچاں، ہمائی توکا استعمال بی۔ اے چار اسٹیپ والے پدا ایشی ءَ چہ بعد ادا چہ پدا سیاہ اسپیت شروع بی۔ سیاہ اسپیت ءَ صرف دو رندا جناں۔ اے زہ بنا ٹو آ زہ بنا، پدا توکے بچا جننتے۔ انچو کم کم فاصلہ دارگ بی، پدا دوچگ بی۔ ہمے طریقہ پدا چاریں کونہاں دوچگ بی۔ ہمے یک اسٹیپ دو، پدا توکے درمیانا ہمے کہ سیاہیں بندیک ایر کتا، ہمیشی درمیانا جنگ بی۔ پدا پشتا ہمے اسپیتیں تابے پشتا کشگ بی۔ ہمے طریقہ پدا دوچگ بی چاریں ایریایاں۔ شریں دزگوہاراں، اگاں شمارا منی ویڈیو دوست بی، لائک بکنے، منی ویڈیو بی چینل سبسکرائب کنگا بی حال مبے، کسے کہ سبسکرائب نہ کتا اور وتی کمنٹ گپے چیزی استیں کمنٹ سیکشن بگوشے ضرور۔ وش۔